دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ بلوچستان ءِ راجی جیڑہ، ہر کسی چماں بلوچستان ءِ راجی جیڑہ جتا جتایاں، بلے ہما کہ راجی جیڑہاں قوم ءِ وتی ہستی ءِ پجار ءِ کہ آ مجموعی صورت ءَ کہ بلوچ قوم ءِ باندات گوشگ باں یا کہ بلوچ قوم ءِ ہستی گوشگ باں، تو آ درستانی یکاں۔ ہر یکے وتی رنگ ءَ وتی پیم ءَ بلوچستان ءِ جیڑہانی سرا کار کنگ ءَ انت۔ بازینے چاگردی گلانی تہا، بازینے پارلیمنٹ ءِ تہا اور بازینے آجوئی پسنداں کہ آ پاکستان ءُ شہ ایران ءَ چہ وتی یک جتائیں ملکے ءِ واہگداراں۔ ہمے رنگ ءَ کہ تاں روچ مروچی ءَ بلوچ کیس پرچا انٹرنیشنل کیس جوڑ نہ بوتگ؟ ہمے رنگ ءَ ہما مردم کہ پارلیمنٹ ءِ تہا نشتگاں، آیاں وتارا پرچا پاکستانی فیڈریشن ءِ تہا یک قومے ءِ جہت ءَ منارینگ ءَ ناکام آں یا کہ تنیگی تک کامیاب نہ بوتگاں؟ آیا لیڈرشپ ءِ تہا یا کہ ہما کہ قوم ءِ نمائندگی ءَ کنگ ءَ ایں، آئی دور وژنی یا کہ پراہ وژنی انچوش دور بوگی ایں کہ آ 50 ءُ 100 سالانی پلاننگ ءَ کرت بکن یا اناں؟ مروچیگیں مئے تران مراگش ءِ تہ ما ہمے حوالہ ءَ گپ کناں کہ مئے آجوئی پسندیں تنظیمانی یا کہ مسلح تنظیمانی یا سیاسی تنظیمانی، ہما کہ سلاہ بندیں تنظیماں آ کار کنگ ءَ آیاں، آیاں روچے مروچی ءَ تک بلوچ قوم ءَ را ہما ٹارگٹ ءُ ہدف کہ داتا، آئی ءَ را تک کجا سر بوتگاں اور وت ما وت دوری اور ناتپاکی ءَ چے چے نقصان داتا اور ہیومن رائٹس ءِ حوالہ ءَ چہ بگر یا کہ بلوچ ءِ حوالہ ءَ چہ بگر بلوچ ءِ کیس پرچا انٹرنیشنل حوالہ تک سر نہ بوتا۔ اے حوالہ ءَ ما گپ کناں، مرچی کہ مئے مہمان واجہ شبیر احمد بلوچ کہ آ وت چہ فری بلوچستان موومنٹ ءَ چہ تعلق داری اور یک جوانیں رائٹرے، پولیٹیکل رائٹرے کہ مدام آ نبشتہ کن و آئی نبشتگیں کتاب ہوں ہستاں، آرٹیکل ہوں ہستاں، آئی وتی یک ایکٹیوسٹے ہوں ہستیں۔ تو منتوار واجہ شبیر صاحب، شما آتے مئے دیوان ءَ مرچی۔ ناشام بلوچ، تئی منت کہ تو مارا ادا لوٹائینتا۔ جی، سلامت بات۔ ما اصلا جست باز آں، گپ دراج بی کہ بلوچستان ءِ تہا بازیں مسئلہ آں کہ جیڑہ آں، چوش کہ تو دانشورانی کرد باں، سیاسی پارٹیانی کرد باں، یا کہ ادارہانی کمزوری یا نزوری، یا کہ ہما گل کہ شما چلائینگ ءَ ات سیاسی پارٹیاں، آیانی ردوم یا علمی رہبند یا بلوچستان ءِ وتی جندے جیڑہ و جنجال، اے درستانی سر ما گوں تو مرچی تفصیلاً جہد کناں کہ شمئے اتحاد و انضمام و پارٹیانی دوری و اے دریں حالاں ما ترا گراں جست کناں۔ بلے بندات ءَ چونکہ تو یک نبشتہ کارے ئے، تو یک رائٹرے ئے، بلے یک رائٹرے ءِ جہت ءَ فرض کن یک قومے، یک رائٹرے یا دانشورے، آ وتی قوم ءِ جیڑہاں، مطلب، چطور ڈائگنوز کرت کن؟ فرض کن ہر یک رائٹرے کہ بی، یک دانشورے بیتیں، آ ضرور گوں یک سیاسی پارٹی ءَ بندوکیں، آئی سیاسی پارٹی ءِ ہما ساہگ ءَ نشتہ، آئی بزاں یک اوپینین وتی داریتیں۔ گڑا تو چون، ہما فارمولہ چی ایں کہ تو ہما سیاسی کہ تو آرا قومی حوالے ءَ یک سولوشنے دات کرت کنے؟ منتوار شمس بلوچ۔ منی جند ءِ ذاتی رائے ایں کہ یک مردمے چو تو گوشگ ءَ کہ سوسائٹی باں، قوم باں، ملک باں، آنی تہ ہر جاگہانی تہ مختلفیں مردمانی مختلفیں رائے باں، مختلفیں اپینین باں، کسی وتی یک ہما لیکہ ءِ رائے ایشی ایں۔ بلے یک چیزے است انت کہ آرا جمعی، کہ آرا ہر جاگہ ءَ جمعی حوالے ءَ کہ منگ بیتا، زانگ بیتا، آئی حوالے دو چیز است انت، گوں یک دانشوری بہ بی، یک زانتکاری بہ بی، آئی چیزاں سرپد بی۔ دو چیزاں، یکے است انت، آرا گوشن کانشسنس۔ کانشسنس ہمیش انت کہ تو یک چیزے محسوس کنے، تئی سراؤنڈنگ ءَ، تئی انوائرمنٹ ءَ، تئی ماحول ءَ، تئی چاگرد ءِ تہ ہر چیزے بیگ ءَ گوں تو آرا محسوس کنے۔ انسان ایشرا بھی محسوس کرت کن، محسوسات است، حیوان ءِ تہ بھی محسوسات است انت، آئی چیزا محسوس کن، مطلب یک دردے بہ بی، پینے بہ بی، تکلیفے بہ بی، آ مردم گڑا آرا محسوس کن۔ باز مردم ہمے محسوس ءَ بھی کرت نہ کن گوں ایشی ءَ، بلے باز مردم ایشاں محسوس کن۔ دومی دگہ یک مردمے است انت کہ آ محسوس ءَ بعد دگہ ایشرا گوشن کانشسنس۔ دومی است کہ آرا گوشن انٹیلیجنس۔ انٹیلیجنس ءِ مقصد ایش انت کہ یک مردمے کہ بھی آ چیزاں محسوس کن، محسوس ءَ بعد آ ہما چیزا حل ءَ درگیجی، سولوشن ءَ درگیجی۔ آ کہ چاگرد ءِ مسئلہ چی ایں، مطلب چاگرد ءِ تہ یک مسئلہ اے، سوسائٹی ءِ تہ یک مسئلہ اے، ہما سراؤنڈنگ ءِ تہ یک مسئلہ اے، یک جیڑہ اے، گڑا آ ہما جیڑہ ءَ محسوس کن، محسوس ءَ بعد آئی سولوشن ءَ کشی۔ مطلب جانور انت تو چار، یا کہ مزن مزنیں دنیا ءِ تہ مخلوقات تگاں، ڈائناسور بہ بی، طاقتور بیتگاں، بیت کن آیانی تہ ہما انٹیلیجنس ءِ کمی بیتا کہ آیاں سولوشن در کرت نہ کرتا، وتی مسئلہانی حل در کرت نہ کرتا۔ گڑا من گوشگاں کہ یک دانشوری بی، یک زانتکاری بی، دانشوری ءَ تو بلائیں ٹوئیں یک چیزے کہ آ لیول ءَ رئیگ باز گران ایں۔ آ مردم ءِ تہ کہ کمی آ ہر چیز ءَ کانشسنس بی، انٹیلیجنس بی، محسوسات کن اور پدا سولوشن درگیجی۔ پدا دومی کہ تو گوشگا ات کہ دانشورانی چی، منی کلا انگلش لٹریچر ءَ تو چارے یا کہ دگہ لٹریچرانی تہ چارے گوں مطلب دنیا ءِ ہرچی کہ زانتکاریں دانشوراں یا کہ لیڈر بیتگاں کہ آیانی تہ چیزے چیز است انت کہ آ بیت کن مسلمان یا درائیں جاہ یک حسابی ءَ بنگو ایشاں چیزے نچوڑ آرتا گوں کہ یک ایش انت کہ مطلب لکھگے تھا بیتا یا کہ ایڈریس کرتا مخلوق ءَ، لیڈر آتگاں یا کہ ریولوشنری لیڈر بیتگاں، اسٹیٹس مین بیتگاں یا کہ زانتکار بیتگاں۔ آئی چیزے چیز بیتگاں کہ آیانی تہ چیزے تہ بیت کہ ہمے کوالٹی بیتا کہ آ چیزاں آئی تہ بیتگاں، چیزے تہ نہ بیتگاں۔ مثال ءَ گا یکی بی کہ تو لکھے یا کہ تو یکے را ایڈریس کنے، چون تو آرا ایڈریس کنے، تو چون وتی گپا آرا سر کنے، تو آرا چون کنوینس کنے، تو آرا چون مخاطب بے، گڑا آئی تہ چیزے ہما کہ است انت کہ آئی تہ یکی است انت، آرا گوشاں ڈائریکٹ ایڈریس۔ تو مخلوق ءَ را ڈائریکٹ آئی ایڈریس کن۔ دانشوری بی بی مخلوق ءَ را ڈائریکٹ ایڈریس کرتا لکھگے وتی شیپ ءَ یا لکھگے صورت ءَ، لیڈرے بیتا، آئی بی مخلوق ءَ گوں کرتا۔ منا ڈائریکٹ ایڈریس ءِ مقصد ہے کہ تو، یو، منا ہما حساب ءَ بی کہ تئی واسطہ، تئی سرا ظلم بیگا ایں، تئی واسطہ اے بیگا ایں، ما تئی واسطہ اے کنی، تئی واسطہ اے بیگا ایں، مطلب ڈائریکٹ مخلوق ءَ تو ڈائریکٹ مخاطب بے، مخلوق تئی آڈینس مخلوق ایں، تو گوں مخلوق ءَ مخاطب ئے، ایشی ایں۔ یکے ڈائریکٹ ایسیں، دومی یکے آیدا بیتا گوں کہ بلے، ببخش من کمو ترے جست کنوں، گڑا ہر جاگہ ءِ مردمانی جتا جتائیں نفسیات آں۔ ہاں، مالا مان ایشی لہجہ۔ ہاں، ما ایشرا کمپلیٹ کنی، گڑا منی خیال ایشی تو کنے۔ مالا یکی بیتا ہمیشی تا فیکٹ بیتگاں، گڑا ہمیں میں آئی تا بھی آت کنی گو۔ فیکٹ بی، مالا یکی ڈائریکٹ ایڈریس ایں، یکی ہستیں آرا گوشن فیکٹ۔ فیکٹ ایش کہ حقیقت بی، مالا یک جاگہ یکی کہ لکھی، دانشوری لکھی یا لیڈر تقریر کا، آ مالا لیڈر، فیکٹ ایش کہ امریکہ صدر اولی جارج واشنگٹن بیتا، آ فیکٹ اے، آرا ہر مردم منی۔ یا دومی جنگ عظیم 1939 شروع بوتا، 45 ختم بیتا، آ فیکٹ اے۔ بلوچستان 1948 قبضہ کنگ بیتا، آ فیکٹ اے۔ ہر حقیقت ترا منی، آئی سرا گپ کنے، اے کنے، فیکٹ بی۔ دومی پدا بی دگہ کہ آرا گوشن اپینین۔ اپینین ہر مردم ء، انچو کہ تو سرا گوشتگے، دانشوری بی، لیڈری بی، یکی بی، آئی اپینین بالکل آرا گیارے کہ وتی یک اپینین است، وتی رائے است، آ چیزاں چون محسوس کا، آ چیزاں چون چاری، آیا ٹنل ویژن ای، آئی یک لانگ ٹرم ویژن ای، آرا یک بلائیں قومی سوچی گوں، یک بلائیں ویژن ای گوں، باز دور چاری، ایشی اسٹیٹسمین ای۔ اسٹیٹسمین ء مثال ہمیش انت کہ آ کوہ ء ہما چوٹی ء سر ء نندی، باز دور چاری، آ ٹنل ویژن ء نیست ایشی ء۔ گڑا ہر یکے وتی اپینین ء بی ایشی۔ سیمی بیت آئی ء را گوشن کہ است ریٹوریکل کوئسچن۔ ریٹوریکل مانا چو جذباتی حوالے ء کہ گوں است انت۔ دگہ یکے است آ را گوشن ایموٹیو لینگویج۔ باز جاگہ ء باز رائٹرانی ء تو چارے، باز دانشورانی ء چارے، لیڈرانی ء چارے، آ صرف ہما ایموٹیو لینگویج استعمال کن۔ ایموٹیو لینگویج جذباتی۔ مانا ایش کہ باز جاگہ بی تو گندے گوشے مردم مرگایاں، مردم جنگ بیگایاں۔ یکے است انت کہ تو ہمے وت بسانی تری اگہ افریقہ ہیک مردم مرگاں تو 2 پاؤنڈ دے آئی زندگی بچی۔ مانا ہر جاگہ باز جاگہ لیڈر بھی کایاں کہ ایشیاں تئی قوم سرا نو ظلم بیگایاں، زیادتی بیگایاں، تئی قوم سرا حملہ بیگایاں۔ آ ایموشناں گوں گوازی کناں یا ایموشنانی سرا کایاں زیادہ چین کناں، گپ کناں، ہما ایموشن ءَ لوٹاں کہ مخلوقانی ایموشن ءَ چست کناں، مخلوق ءَ دیما بیاراں، یکے ایش انت گوں۔ دگہ دومی است انت گوں کہ اسٹیٹکس ءَ، آ اسٹیٹکس ءِ حوالے ءَ کایاں دیاں، حوالہ دیاں کہ اے بیتا۔ اسٹیٹکس ءَ بعد کہ آخری است انت گوں آرا گوشاں کہ است انت تئی امپریٹیو، امپریٹیو ایش انت کہ حکم داں۔ تو اے کن، تو آ کن، نہ دلیلے، نہ فیکٹے، نہ اسٹیٹکسے، بس او اے کار کن، آ کار کن، چو کن، آ کن۔ بلے آئی وتی دگہ آرا نیست ایش۔ بلے من نوں پدا من نچوڑ ءَ کایگاں، تو کہ دانشور ءَ اگاں اتکگ ئے، تئی گوں لیڈرانی اتکگ گوں، منی جند ءِ نوں پدا اپینین ءَ، منی جند ءِ رائے ءَ، ہر کہ سوسائٹی بیتگاں، کامیاب بیتگاں، آ ترقی کرتا، خوشحال بیتگاں، اودا کہ دانشوراں لکھتا یا لیڈر آتگاں، آیاں صرف و صرف مخلوقانی ایموشنانی سرا گوازی نہ کرتا، آ صرف ایموٹیو لینگویج استعمال نہ کرتا، آیاں ریٹوریکل کوئسچن نہ کرتا، آیاں فیکٹانی سرا، مطلب مردم بیتگاں فیکٹانی سرا، اور آیاں پدا تئی ایکسپرٹ اپینینانی سرا پدا زرتا، تاریخی حقائقاں زرتا، وتی چیزاں چاگرد ءَ چارتا، ڈائگنوز کرتا، گڑا یک جوانیں سولوشنے درگتا۔ پدا ہما اولی گپ ایں، کانشسنس انٹیلیجنس، آئی گڑا محسوس پدا کرتگ ہمے کہ گپانا جا ایشانی حوالیا فیکٹ چارتگاں، ایکسپرٹ اپینین چارتگاں، وتی چاگرد ءِ چیزا گڑا ایشانی جوانیں سولوشن داتا، مسئلہ حل کرتا۔ مطلب ہمے دا تو یورپ ءَ چا، یورپ ءِ تہا 2000 سال ءَ یورپ ٹوٹل تہاری ءِ تہ بیتا، ادا جنگ بیتا، ادا یکی دومی ءَ کشگ بیتا، اے ٹوٹل یورپ تاریکی ءِ تہ بیتا ایشیں۔ بلے ادا کہ انلائٹمنٹ بیتا، ادا ہمے چیزانی سرا کہ من گپ کنگ ءَ، ہمے چیزانی سرا بیتا، شم فیکٹ دیما آرتگاں، پبلک اپینین دیما، وتی اپینین داتا، اے درا چیز داتگاں، گڑا آیاں جوانیں یک سمتے داتا، 200 سال ءَ ادا انلائٹمنٹ ءِ تہا ہمے ڈیبیٹ و ڈسکشن بیتگاں۔ گڑا ایشی 2000 سال ءِ یورپ ءِ تاریکی ءَ را 200 سال ءِ ہمے ڈیبیٹ ءَ خوشحالی ءِ تہا آرت۔ مرچی یورپ کجا ایں اور آدگہ جاگہ کجا ایں؟ جہاز شمدا ایجاد بو، دوائی شمدا ایجاد بیتاں، مزن مزنیں درا ڈسکوری شمیشی وجہ بیتاں، ترقی آرتگ ات گوں۔ باقی اگہ دیما منی خیال ءَ رہے اگہ تو گوشگ ءَ باقی موومنٹانی تہا بھی ہمے چیز کہ اپلائی بوتگاں، آ موومنٹ کامیاب بوتگاں، آ ملکانی تہا اپلائی بوتگاں، ہمے فارمولا، آ ملک دیما شتگاں، ترقی کرتا۔ آ کسا کہ ایشارا نہ زرتا، صرف ہما ایموٹیو، جذباتی اور اے، آ ملک بھی تباہ برباد، مرچی تو گندگا ایشی اگہ آزاد بھی بیتگاں تباہ برباد، اگہ آزاد نہ ہم بھی باز مردم موومنٹانی تہا بیتگاں، موومنٹ ناکام بیتگاں۔ جی۔ تو جست اش کہ ہما لا، فرض کن تو کہ ایشانی سر لا ءِ جند وت چی اے؟ آیا ہما لا کہ شہ مطلب شہ آسمان آتکگ، ہما کتاب بوتگاں کہ ایشانی شاہی دروازگاں گوازینتگاں، پد قانون جوڑ بوتگاں، ہمے لا و ایتھکس و مورلٹی سر من تو کمو گپ کناں کہ لا ءِ جند ءَ تو چون بیان کنے؟ ہاں، منا ایش کہ لا، منی جند ءَ کہ لا کہ بھی لا ءَ را اسٹیٹس کہ اسٹیٹ لا ءَ کاری اور پدا اسٹیٹ آرا وت امپلیمنٹ کہ، ایک آزاد ریاستی بھی اک قانون کاری اور پدا قانون ءَ امپلیمنٹ کا اور قانون درستانی واسطہ غریب، امیر، اے آ برابر بھی ایش کہ باز جاگہ بھی کہ پاکستان ءَ، زمبابوے ءَ تو باقی اے وڑیں ملک است انت یا کہ نارتھ کوریا ءَ، اودا تو مائٹ is right اور ضرور آ تو ریاست، ناکام ریاست کہ اودا قانون ءِ پدا بالادستی نہ ایں، اودا ہر یکے وتی بس ہما طاقت ءِ حساب ءَ چلی، بلے لو حقیقت ءَ ایش انت کہ آ اودا اسٹیٹ کاری اور اسٹیٹ آرا وت پدا یک آزاد ریاستے آرا امپلیمنٹ کا۔ باقی تی دومی کہ گپ ایں ایتھکس اور مورلٹی۔ ایتھکس ءِ جنس، مورلٹی ءِ سائنس گوشاں ایتھکس آرا، ایتھکس مورلٹی ءِ سائنس ءِ۔ اور مورلٹی ایتھکس ءِ پریکٹیکل فارم ءِ کہ تو پریکٹیکلی ہرچی کنے آ ایتھکس ءِ فارم ءِ۔ اور ایتھکس اور مورلٹی ایشانا سوسائٹی ءَ جوڑ کن، سوسائٹی ءِ ہما کہ وت ایشان بنائینی، ہما سوسائٹی ءِ سختیں قانون ہم تو سمجھو سوسائٹی ءِ قانون ءِ، سوسائٹی ءِ رولز ءِ، آ تئی آبا و اجداد آں، تئی نسل در نسل آں، ہمے رول جوڑ کرتگاں، ہمے ایتھکس و ہمے قانون کہ تو آئی خلاف ورزی ءَ نہ کنے۔ نوں دومی سوال آتک کہ اے ایتھکس چکو آتکگاں؟ ایتھکس آنی آئیگ ءِ تہا سے ذریعہ ءَ آتکگاں۔ یک ذریعہ ایش انت کہ ہرچی کہ کتاب بیتگاں، مطلب باز آسمانی کتاب بیتگاں، ہندوانی وتی کتاب بیتا، دومیانی وتی کتاب بیتگاں، ہمانی کتاب اور ہما مذہبی کتابانی وجہ ءَ بھی آتکگاں گوں ایش انت۔ دومی کہ آئی است انت، آ ریزن ءِ ذریعہ آتک، ریزن بیتا، سیمی نیچر ءِ ذریعہ آتک۔ نوں ہما کہ ہر جاگہ ءَ بلاں یک مثالی ترا دئیں، برطانیہ بہ بی، امریکہ بہ بی، شپ ءِ 12 بجہ تو رئیگ ءَ ئے۔ تو گندگ ءَ ئے ٹریفک ءِ تہ مردم تو نی دگہ۔ تو پاری فکر کت کن ئے، بلے باز مردم اوشتیت کہ ٹریفک ءِ ہما سگنل لگی وت روت۔ یا انوں ہمے کووڈ ءِ ٹیم بچارے۔ آ گوشگا ایں، گورنمنٹ گوشگا ایں کہ یا کہ ادے مخلوق گوشگا ایں کہ ہر کس کووڈ ءِ تہ بیمار ایں، کلگ ایں، تی گندگا ایں، منی واسطہ ایش ایں، آ ڈنا در نہ ئے۔ ادا تو کے زان، ادا تو گوشے من ڈنا در کئیں، من تر کووڈ بہ بی تو ڈنا رے، جاگے رے تو شود کنے۔ پدا ہما مورلٹی ایں، ہما ایتھکس ایں کہ مخلوق در نہ ئے کہ منا گتی پرچہ منی وجہ دومی رے بگی ایش ایں۔ ملا ایش ایں کہ آ یک مثلاً مذہبی حوالے ءَ، چلو نماز یک گوشی کہ ما وتی وڑا کنین نے، بلکہ منا مخلوق نے۔ بلے روچگ ایں، روچگ ءَ تو چی کنے؟ روچگ ءَ تو شوشائی تو نیست۔ ضرور آ ایتھکس اور ہما مورلٹی ایں کہ تو گوشے کہ نا، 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 تئی آ انر سرکل ایں، اندرونی انسان سرکل ایں است انت کہ آ ترا ملامت کن، غلطیں کارے تو کنے، تو گوشے کہ دے، ہر غلطی کار ہر انسان کرت کن، گڑا ترا تئی ہما انر سرکل ایں، ایتھکس ءُ مورلٹی ایں کہ ترا داراں کاراں نیراں۔ بلوچانی تو ہمیشی ءَ مورلٹی یا بلوچ ایتھیکل بیتگاں، مورل بیتگاں، پرچہ کہ آیانی ہما مورل ویلیوز باز مضبوط بیتگاں، شر بیتگاں۔ بلے نوں مرچی بدقسمتی ءَ پاکستان ملا، تئی ناروے ءَ تو چارے، سویڈن ءَ چارے، ادا ویسٹ ءَ چارے، باز ملکاں ادا ایتھکس، مخلوقانی مورل مخلوق ایں، ایتھیکل باز زیادہ مخلوق ایں، ایشانی باز مضبوط ایں ایشاں۔ مئے بلوچستان ءَ بلوچ ءَ بھی انچو باز مضبوط بیتگاں۔ مئے اگہ بلوچستان دارگ بیتہ تنجری، یک تو ہمائی ہما کوہ، آب و ہوا اور دومی ہمے ایتھکس بیتگاں، ہمے مورلٹی بیتہ کہ ایشی مارا مضبوط کرتہ، مارا داشتہ ایشی۔ مرچی بدقسمتی ءَ پنجابی آتا یا گجر شانگ آتا، آ تو ہمے مورلٹی ءِ سرا اٹیک کنگا، آ ہمے ایتھکس ءِ سرا اٹیک کنگا۔ مارا قانون تو نے، ما تو قابض آں، مئے کو قانون کے، مئے تو قانون ہست انت، ہمے ایتھکس، ہمے مورلٹی آں، آ مرچی ہمیشی سرا بھی قبضہ کنگا، مئے کلچر جینوسائیڈ کنگا، دومی کنگا، اٹ کے ہمے ایشی سرا بھی کنگا۔ مرچی آئی ہمے پارلیمانی نظام ہے، آئی مرچی ہمے پارلیمانی نظام ذریعہ ہمے ہاسٹلاں کہ اسٹوڈنٹ آں یا دومی ہمے پارلیمانی مخلوق ءَ گون بیتگاں۔ پدا ایشی درا مردم انت۔ نوں مرچی تو چا مورلٹی ءَ چا برو ہمے مردم ایں، وزیر ایں، گزیر ایں، دومی ایں، آئی مورلٹی لیول ءَ بیا چا ملا چہ کجا لیول ءَ ایشی ءَ۔ یک مردمے ہما پاکستان، ما پاکستان چی آزادی پسندانی تا، اسٹوڈنٹانی تا بیا چار درا ہما پاکستان ءِ مائنڈ سیٹ آتا، بلوچ ہما مورلٹی، بلوچ ہما مورل گراؤنڈز، بلوچ تو اودا پلے کنگا نہ ایشی ءَ۔ آ اثر داتا، پاکستان ءِ قابض ءَ اثر داتا ایشی ءَ۔ نوں ایشی چارگیں جی۔ گڑا تو چے سرپد بے؟ اے جستر اکثر ما کرتہ چونکہ بلوچ انوں یک آزادی ءِ جنگے اوں کنگا ایں گوں ایش مسلح، کہ سلاہ بندیں تنظیم آں۔ اے انی تئی چماں، ما اے جست گوستگیں گلزار ءَ اوں کرتگ گوں، نکل چیئرمین خلیل ءَ اوں کرتگ گوں کہ ہمے جنگ کہ بلوچ کنگا انت، اے ہمے چنچو بلوچ، بلوچی ہمے ایتھکسانی پابند ایں۔ منی جند ءِ اندازہ ایں جنگ ءِ تہا بیت کاں، کولیٹرل ڈیمیج آ بیت کاں، ما انکاری بالکل نہ اوں۔ کولیٹرل ڈیمیج باز جاگہے بی، بلے باز جاگہے منی جند ءِ اندازہ ایں ریاست من گوشگاں کہ اور ہرچی کہ من وانتا قومی تحریک ریاستانی نیم البدل ایں۔ ریاست ترا نی قومی تحریک آئی تئی نیم البدل ایں۔ قومی پارٹی کہ تئی باں، اے ہمے پارٹیاں پدا مسلح کہ جدوجہدے بی، مسلح جدوجہد تئی پولیٹیکل پارٹیانی پابند ایں۔ پولیٹیکل پارٹی پدا باست انت کہ آ باید انت تئی قانوناں جوڑ کناں، آئی تہ ہما مورلٹی بہ بی، آئی تہ ایتھکس بہ بی کہ آ شہ قابض ءَ الگ بہ بی۔ آ بلوچی ہما تو کہ گوشگا ئے کہ بلوچی ہما کوڈ آف ایتھکس کہ است انت، ہاں، باز جاگہ ءَ بیت کن کہ یک انچیں چیزے کہ نوں تو گوں دشمن ءَ تئی جدوجہدے بیگا ایں۔ باز جاگہ ءَ بی کولیٹرل ڈیمیج بی، باز جاگہ ءَ چیز آ وڑ تو لوٹ ئے، آ وڑ بیت نہ کن، پریکٹیکلی باز مشکل ایں۔ بلے باز زیادہ کوشش ہمے بی کہ ما وتی جند ءِ ہما کہ مورل گراؤنڈز آں، ما ہمودا پلے بکناں اور آ جوانیں اندازے وتی ہما بلوچی کہ ہما چی گوشے، مارا بلوچی پوستے گورا، ما وتی ہما بلوچی ہما اصل کہ ہما کونیں مئے آبا و اجداداں کرتا، مئے پس و پیرکاں کرتا، ہما بلوچی چیزاں ما بیاں انٹروڈیوس کناں کناں اور ہمایاں آستہ آستہ کناں کناں دیما ہمے قانون جوڑ بیت کناں گوشیں۔ اے پریکٹیکل سٹیپ ءَ من باز موومنٹانی تہا وانتا، اودا کرتا، مسلح چاہے بیتگاں، سیاسی پارٹی بیتگاں، ایشیاں مردم ءِ تہا اگہ مورلٹی من گوشی مہ بی، ایتھکس مہ بی، گوں قانون نے، انچو کہ یک انسانی جسمے ملائی تہ تو ساہ کش، روح کش، ہما حساب ءَ بی گوشیں۔ مورلٹی ہما چیز انت کہ آ تئی گوں دومی مردم ٹرسٹ، تئی و منی درمیان ٹرسٹ انت، باور، اعتبار انت۔ تو منی سرا باور کنے، ما گری باپشت تئی خلاف دروگ بھی ببندی، ما تئی خلاف دگہ کار بھی بکنی، ہرچی بکنی، ما کرت کنی، بلے منا چی داری؟ منا منی مورلٹی داری، منا منی ہما اخلاقیات داری، آ منی انر سرکل ء تہ یک چیزے ہست انت کہ آ منا ملامت کن، آ مارا نیلی اے کار ء کنگ ء۔ بلے مرچی چا پنجابی ء را چا، ولا بلوچ ء را چا، بلوچ ء تو ہست پاس مضبوط بیتگاں۔ پنجابی تو ہرچی کن، امریکہ ء رو زر زوری، پدا کہ امریکہ ء خلاف ء کار کن، ایون وتی جند ء زالبولاں زوری کاری، ڈائریکٹ یک براسے مردمے جاں زالبول ء بزو بیا، آئی عزت ء اور آئی ننگ و ناموس ء بیا ڈائریکٹ روڈانی سرا کن، مختار مائی بیتا دومی۔ پدا مرچی ہمے پنجابی کہ مارا ایتھکس، اصول و قانونانی سوج ء داں ایشی ء، بلے ایشی کہ بلے بلوچانی صداں سالاں چہ ما وت بیتگاں، مئے جند علاقیاں بیتا، خاندانی بھی جنگ بیتگاں، مردم مردم ء مڑتگاں، بلے آیانی زالبول کہ ہما گسا اتگاں، زالبولاں عزت داتا، زالبول ء ہما رتبہ و احترام داتا۔ انہیں کہ ای براساں من جتا منی گوہار ای جنی سوسائٹی ء را باز وت تک و نالت کن، وت ہما سوسائٹی تو سروائیو کرت نہ کن ایشی۔ بلے ما انو گوشگاں بیت کن باز ہمے ہما ایتھیکل حوالے ء گوشے یا کہ مورلٹی ہما مورل ہائی گراؤنڈز ء کمزوری آتا ریاست ء قابض ء وجہ آتا۔ جی، تئی چماں انو، چہ اگاں ما چاراں دنیا تہ دگہ موومنٹ چلگایاں کہ تو انچو انت مردم قربانی دیگ نہ بوتا کہ مطلب آیانا نام دیگ بوتا، ڈرٹی وار و وڑیں نام یا کسہ ہاں۔ تو تئی چماں گڑا بلوچ مسئلہ یا بلوچ ایشو پرچہ انٹرنیشنل مسئلہ جوڑ بوگا نہ انت تنی سی تک؟ منی جند ء اندازہ بالکل تئی گپ ء ارجنٹائنا یا ڈرٹی وار کہ بیتگ ات گوں آئی تا تقریباً 8000 مردم جنگ بیتگ۔ منی معلومات ہمیش انت۔ 8000، بلے آیاں ہنچو ہائی لائٹ کرتگی کہ آ ٹوٹل یک انو ٹوٹل ڈرٹی وار انٹرنیشنل یک ایشو، یک مسئلہ ء۔ روس ء من نہ گوشیں برابر ء، بلے سیم ہمیک اندازہ بلوچ ء بھی جینوسائیڈ چارے کہ بیتا، بلوچ ء نسل کشی بیتا، گولاگ ء، بلے گولاگ ء روس ء کہ کیمپ ء آ بھی باز مشہور ء۔ تئی دگہ کہ ٹول سلنگ ء کہ آ بیتا گوں پل پوٹ ء کرتا گوں ایشی ء، آ بھی باز مشہور ء۔ اودا ہنو پدا لائبریری جوڑ بیتا، مخلوق رو ہما جاگہ چاری کہ چون اودا ظلم بیتا، مخلوقانی سرا چی بیتا۔ بلے مئے گیگا بلوچ ایگا ما گوشاں ہمے کلی کیمپ، گولاگ اور تئی ٹول سلنگ اور ڈرٹی وار ء بالکل من گوشیں بیت کن کم زیادہ، بلے ہما لیول ایگی ظلم زیادتی کنگا ء بالکل لیول ہما وڑا گوں ایشی ء۔ منا یک تو وت اندازہ جاں 20000 مردم، اودا 8000 مردم گار بیتا۔ 20000 مردم گاراں تو مواد دیستگاں، ایشانی جنگ، کشگ، ایشانی ہما ٹارچر کنگ کہ ہنونیں 21ویں صدی ء تصور کرت نہ کن کس کہ اے وڑا اے دور ء تہ یک قابضے کہ اے وڑا مردم ء جاں۔ قابض تو کم، من گوشی قصور ما وت آں ایشی ء۔ یکے تو مئے تہ پروفیشنلزم آ وڑا بیت کن یا تہ و مثال ترا دیں، ما ہما بیگواہانی سرا کار کنگ ء آں، باز جوان کنگ ء، ہما یکیں کیمپ، ہما کیمپانی تہ بانڈنا ہمے یک احتجاجی کا ما تنجری ہمے کہ ہرچی کس مخلوق شہید کنگ بیتا، نہ ایشانی ہما دتانی زرتا ایر کرتا، نہ ایشانی ہما باڈی ء پارٹس زرتا ایر کرتا۔ اے چیز باید مارا کنگی انت کہ ایشی باندا اے پروف باں، اے فیکٹ آں، اے ما ایشی ثابت کرت کنگ گوں ایشی ء۔ اور دومی ہمے کہ ہست انت، جاگہ کہ ظلم بیتا، ما سینٹا کروز ء مشرقی تیمور ء وانتگ ات، سینٹا کروز ء 180 یا 90 مردم جنگ بیتا، بلے آ مخلوق ء وتی مسئلہ جوانیں اندازے ء آرتا، سائنٹیفک اندازے ء جوانیں پوئیں مردم بیتگاں، سرپدی مردم بیتگاں، آیاں آرتا وتی مسئلہ انٹرنیشنل مسئلہ جوڑ کرتا گوں۔ من گوشگاں بلوچ ء مسئلہ ہمے وڑ ء بیت کرت کاں۔ مثال ء اگیں انو تو گوشگ ء کہ مالا سے پارٹی ء، ما ہرچ وقت گوں سنگتاں بھی گپ کرتا، ایشاں گوشتا کہ ایشا حساب ء مارا ہمے ناتپاکی گوشگ ء، من گوشی دگہ یک جب ما بلائیں تیر یکی جت کاں، بلائیں یک تبدیلی آرت کاں، ما آئی ء گوشت نہ کنی، آ بیت کاں، ما زیادتی کنگا گوشیں، بلے اتفاق باں یک جب ہما کہ سے چار پارٹی آں کہ آ اسٹیک ہولڈرز آں بلوچستان ء، اگہ آیانی تا چیزانی سرا یک ہما چیز کنسنسس جوڑ بی کہ ما کار کناں۔ من تو ہمے چیزا چہ تو وتی مسئلہ ء منی جند ء اندازہ تو تے بچنے گا دیما ڈرٹی وار گا تو آرا دیما بلا یک انٹرنیشنل ایشو جوڑ کرت کنے۔ کلی کیمپ تو شی گولاگا مستریں یک ٹارچر سیلی جوڑ کرت کنے۔ تو آرا ٹول سلنگ شی گیشتر ہائی لائٹ کرت کنے۔ بلے ہما حسابا بی گوں مثال ء گا من ہمے گوشاں بی این ایم ء، بی این ایم رو انٹرنیشنل ادارے کرا گوشی، ہمے بلوچستان یک کہ ہمے بلوچستان است، بی این ایم بھی کاراں، بی آر پی کاراں، فری بلوچستان کاراں، دگہ بھی پارٹی کاراں بھی کن۔ ہمے اداریہ ترا گوشی کہ 10,000، 20,000 مردم گاراں۔ فری بلوچستان موومنٹ پارٹی رو گوشی 15,000 گاراں، بی آر پی رو گوشی مطلب 40,000 گاراں۔ اور پدا ملک ءَ ماما قدیر اودا گوشی منی دگہ 60,000 مردم گاراں، آ کہ بیگواہ اودا نشتگاں۔ نوں تو وت چار ہمے ادارے تہا چون تئی گپ است۔ آ تو وت گوش پاکستان تو ہر جاگہ ریگاں گوش نا، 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 ساداں دو سداں بوتگاں، اے بھی ہما سرمچار بوتگاں، ما جتگاں، ایشی منی کرا نیست۔ الان ریاست تی قابض طاقت یا، بلے آ پرچہ وتی نام کنگا نہ، آ چیرکائی جنت تو کوشش ہے کہ ما بری الذمہ بہ بی۔ نوں مئے قوم ء، مئے سرزمین ء، باید ما اگہ یکے ہم اتحادی چیزے پوائنٹانی سرا بوتیں تو ایشی سرا چیکا کار کرت کو گوں ایشی ء۔ ایشرا تو باز ہائی لائٹ کرت کو گوں درساں یکجا کو ضرور جوانیں اندازے ء پدا دراں چیز فیکٹ اینڈ فگر درا یکجا تو کنے آ تئی خلاف کار کن، تو بری اما تو مئے تو بدقسمتی آروائی خلاف گپ کن، آروائی خلاف گپ کن، ایشی ڈنی اداریانی دیما ایشی ہمیں نا اتفاقی و نا اتحاد وجہ تو ہمیں درو چیز بیگا۔ جی سر۔ پیسرا یک برے انچوش اتحاد ء یک سلسلہ چلے، کار بوت، ہم میٹنگ بوت، ملاقات بوت، ایشی چہ بعد انی پدا ایف بی ایم، فری بلوچستان موومنٹ ء پدا یک جارے جتگ کہ ما گوں بلوچستان ء سیاسی پارٹی ہم پدا اتحادی کنگ ء۔ منی خیال ء شمئے میٹنگ گوں بی این ایم ء یا کہ کجام کجام پارٹیاں بوتگاں، ہمے شمئے اتحاد نوک، ہمے دومی اتحاد ء کہ شما گوں کجام پارٹیاں اتحاد کنگ ء اور شمئے اتحاد ء مول و مراد چی آں اور تاں کجا سر بوتہ شما ہمے گامگیج؟ ما ہمے گوشگاں کہ اتحاد ء گتا، ہمے گتا بیتگ ات گوں بی آر پی ء سنگتاں رابطہ بیتگ، گوں منی جند وت ہمے کمیٹی ء گوں، گوں من گوں چیئرمین خلیل ء رابطہ بیتگ ات گوں، آئی ریسپانس جوان ات، گوشتی چاراں ما وتی سی سی و سنگتاں ضرور مشورہ کناں، ایشی ء کنگاں گوں تئی جند ء وت ہم تو ساری انٹرویو گتے، خلیل ء گوشتی کہ ما کنگاں ایشی ء، آئی ء کوشش بیگاں۔ نوں ما ہمے گوشاں کہ اتحاد ء تہا ہمے بی کہ ہما چیزے پوائنٹ باں یا چیزے ایریا کہ اودا یکجا تو کار کرت کنے، گڑا مردم کوشش کن آ چیزانی تہا مارا باید ریاست قابض ما ایکسپلائٹ مہ کن۔ مئے ہما کمزوری ء وجہ مخلوق ء را مخلوق برو قربانی دے، مخلوق جنگ بیگا، مخلوق قربانی دیگا، ہرچی کنگا۔ آ ہمے جند ء لاپرواہی ء وجہ ء کار آ وڑا افیکٹیو بیگا نہ آں گوں ایشی ء۔ گڑا آئی تو باز نقصان ء۔ دگہ ترا گوشگا ہمے ریکوڈک ء تو چا۔ ریکوڈک ء یک سگیں بلائیں مسئلہ۔ یک کہ تو ہمے بیگواہانی مسئلہ ء سرا بی، اگہ اتحادی بی، چیزے بی، کنسنسٹنسی جوڑ بی، یک ایگریمنٹی بی، ما اتحاد چی ء را سرپد بیگا یا قومی مسئلہ، جنجال آ درا ہست، آ را ما حل نہ کناں۔ ما بی این ایم ء جلسے ء ریں، بس ما گڑا بزاں اتحاد کرتا، ما یک جاہ بی این ایم منی جلسے ء کہ اے وڑ تو اتحادی نہ، اے گڑا ہما بلوچی ء گوشاں یکی دومی ء گڑا بی یا بی آر پی منی جلسے ء کہ ما آئی ء شتگ دل گون نہ انت، ہما بس دپا ہما پدا تو بلوچی ہما کوڈ آف ایتھکس گوشے، بلوچی ہما مورلٹی گوشے، گڑا آ تو یکے ما گڑا بزاں دومی ء را یا وتی مخلوق ء رد دیگ ء خاطر ء ما آئی جلسے ء ریں یا منی جلسے ء کہ تہا ما دل ء یکے دومی ء گڑا ہوار مہ باں۔ ما گوشاں باید ما یک کارے کناں، ما بلوچ آں، مئے باید دپ و دل یکے بہ بی ایشی ء۔ ما ہر گپے جناں، مئے دل ء تہ بی ہما گپ بہ بی ایشی ء۔ ما اتحادی کناں، گڑا گوں سنجیدگی ء، گوں سیریس کنگ جی ما اتحاد ء کناں، اور اتحاد ء پوائنٹ ء چار پوائنٹ ء سرا ایگری باں، بالکل ایشی سرا ایگری باں ایشی۔ ما گوشاں ایشی تہ مارا ہمے فائدگ داں، یکے تو ہمے بیگواہانی سرا کرت کنے، دومی ریکوڈک ء، ریکوڈک ء سرا برتا بالکل سیم پارٹی ء جا ما لیٹر لکھاں، ادا انٹرنیشنل ادارے نے دی، خاص کر ہما کمپنی کہ ایشرا زورگا انت، تو آرا دے کہ باندا بلوچستان آزاد بی، اے قابض ء ما معاہدے ہما ضامن نہ باں۔ ایشی تئی سیم پارٹی ء جدی انت، ایشی ء تو قابض کجا کہ اگر باندا آزاد بی بی، توڑی یا باندا کہ بی آ تو من ساری ء داتا، تو آ تو انٹرنیشنل ما پدا دگہ مسئلہ بی، ایشی آ ساری ء ضرور ایشرا دباؤ کہ باز چیز من گوشنگا مردم کرت کن، اگہ مردم باید سنجیدہ بی بی۔ تو سرپد بے کہ انی بلوچستان ء گپر کہ تو پیسر جنگ ء ات کہ فرض کن، ہر یک پارٹی ء نمائندہ روت ہیں، اے ورکنگ گروپ ہیں یا کہ یونائیٹڈ نیشن ہر جگہ برانچانی تا گڑا آ وتی وتی یک فگرے داں کہ منی حسابی کسے کشی 5 ہیں، کشی 25 ہیں، کشی 30 ہیں۔ تو سرپد بے کہ ہمیں اتحاد نہ بوگ ء سبب ء چہ بلوچ کیس یا ہیومن رائٹس ء حوالے ء یا انٹرنیشنل نہ بوگ ء سبب ہمیش انت کہ مئے اتحاد نیستاں۔ تو چی سرپد منی جند انداز انت کہ پچا پارٹی یعنی ما ایگری اوشی سرا، من گوش ہر پارٹی آئی وتی جند ء نظریہ انت، وتی فکر انت، وتی سوچ انت۔ ما بلوچستان ء جدوجہد یک انکلوسیو جدوجہد، ہر موومنٹ دنیا ء تہا ما کس را گٹروس نہ کن کہ تو اے پالیسی ء کن ئے۔ ہاں، چیزے ایریا است انت کہ اودا کنسنسس مردم جوڑ کن کہ یک قومی مسئلہ ء پدا ہر کسی ضرور وتی راہ ء تو کئے را گوشت کن ئے کہ تئی ایش من بلوچستان ء باندا لوٹاں، ما گوشاں مئے سنگت گوشگا انت کہ آ گوشاں بلوچستان چارٹر آرتا، چارٹر ء تحت بلوچستان ایوڑیں بلوچستانی بیگو۔ ہمے رائٹس ہیں۔ باندا دگہ یکی گوشی کہ من نا بلوچستان، ملا یکی گوشی باندا بلوچستان ء تما مذہبی قانون کاری، ای کاری۔ من تو وارا داشت نہ کنی، من گوشی بیا بلوچستان آزاد بی، بیا الیکشن بلڑ، بیا ترا قوم زوری، بیا ترا کئے داری ایشی۔ یا دگہ یکی کہ من دگہ نظامی کاری ایشی، آ ڈیموکریٹک پروسس بی، آرا رائٹس ہستیں۔ ہنو آزادی بی تحریک تا باید ما یکی دومی برداشت کناں۔ باندا گڑا ما وتی ہما چیز پک و جگر و دلاں چو مزن کناں کہ ما کسان کسانیں چیزاں برداشت کرت بکناں۔ گڑا ما دیما یک جوانیں ویلفیئر و جوانیں ریاستے جوڑ کرت کناں گوشیں۔ نوں رائٹس است ہر پارٹی ء، بلے چیزے جاگے کہ آئی تا بلوچستان ء مثال تو ہمے وڑا بزو تحریک ء تا ہنونیں دوران ء کہ یک کشتی ء مثال ء۔ کشتی ء تا درا سفر کنگ ء، چاہے بی این ایم ایں، بی آر پی ایں، فری بلوچستان موومنٹ ایں، درا پارٹی ہمیشہ کنگ ء ایں۔ یکی کہ ما ہمے کشتی ء کڑک کنی، سوراک کنی، تو چیشو درا بلنتی کہ تو سوراکی کن ایشی ء، ضرور نیلنتی ایشی ء۔ یکی کہ عقل ہا، شعور ہا، زانت ہا، تو گندگ ء کہ کار خراب بیگاں، چو آئی تو خاموش بیت کن گوش۔ اگہ خاموش بی تو منافق گوشگ بی، گڑا تو قومی مجرم گوشگ بی، اب بزاں جرم کنگا ایشی ء۔ گڑا اے تو نہ بی، گڑا ایش طریقہ ہمیشہ بیا نزدیک بی چیزی پوائنٹانی سر کہ آ جمعی نقصان دیگا ہیں۔ آئی سر کنسنسس جوڑ کن، ہمے بیگوانی تر گوشتگ ات گوں، ہمے چنے تک بیتگاں، ریکارڈنگ بیتا، برگاں ات یا دومی ادا یا لیٹر لکھت کرت کنے۔ ہمے خان آف کلات ء بلوچستان ء مسئلہ کہ برتگ ات گوں، من گوشی ایشی سرا بھی باید سیم پارٹی یج ایگریمنٹ کرتے، اے وڑیں بھی کیس برت کرتگ انت انٹرنیشنل کورٹ ء ایشی ء۔ باز چیز بیت کن کہ آئی تا تو کنز، باقی ہر کہ وتی رائے زرت کن گوں ایشی، آئی تا کس کس سرا نہ گوشی کہ تو اے کا آ کن۔ مطلب اے چیزانی تا بیت کن۔ من ریکارڈک ہمے گوشگا ہوں کہ ریکارڈک ء تا انو تو وچا ریکارڈک ء ہما کہ زر ایں و دولت ایں، ہرچی کسے کہ 3000 ارب ڈالر ایں، 3000 ارب ڈالر، 3000 ارب ڈالر آ دیگ ء ڈنی کمپنی آرا، اور آئی تہ کے گوننگو، کے دیگ ء تے 3000 ارب ڈالر چو دپا کے، 3000 ارب ڈالر ما مثال دی پاکستان 3 ارب ء، 3 ارب ڈالر ء، 3000 ء بل، 300 ء بل، 3 ارب ڈالر ء خاطرا، بلین ڈالر ء خاطرا منا بی are سعودی عرب رو منت سماجت، رو امریکی عرب کا، رو I am F عرب کا، چیز کا کنڈیشن منتا تاکہ پیٹرول گران بیگا ہیں، ادا مہنگائی بیگا ہیں کہ منا 3 بلین ڈالر بدن یا 3 ارب، من 3000 ارب ڈالر ریکارڈک۔ تو چیز بلوچ ویلتھ، بلوچ نیچرل ریسورسز انچو ڈائریکٹ برگ بیگا ہیں، اس ضرور وتی قوم، وتی نسل، وتی سرزمین ء کرتگ۔ اے تو بلوچ ء آؤکیں نسل و جنریشن ء امانت ایں۔ بلوچستان ء وسائل آتی آؤکیں نسل ء گے۔ ما پرچہ پہ ہر یکی وتی کسانیں فائدے کے خاطر کہ من 4 روپی پنجابی داں، یکی دنت، یکی دگہ نشتہ کہ نا ما وتی کسانیں پٹی انٹرسٹ ء خاطر، کسانیں چیزے خاطر وتی درو قومی وسائل، وتی ویلتھ، وتی دولت آرا درت کنگا نقصان دیگا۔ اگہ بلوچستان ہمیں تو وت چہ 3 ارب ڈالر مزنیں رقمے۔ اگہ بلوچستان ہمیں ریکوڈک کے یا کہ کہان وسائل ہیں یا کہ دگہ وسائل ہیں، تو ایشی یورپ ٹیٹ تر خوشحال تر بیت کن باند بلوچستان۔ بلوچستان باز بی۔ دگہ ربیل ہمیں سور حساب کہ ما گپ کنگاں گوں ایشی ء، سلک نیم کہ علاقہ است بیت کہ تو زانے گوں، اے بچنے تہ بیتا گوں ارجنٹائن ء ہمے امریکہ کہ است انت، امریکی خطے تہ بیتا گوں، انو تو نیست انت سلک نیم، سلک نیم ء تا انچو آتا سور در آتا۔ سور در آتا، قابض آتا، یورپین بیتگن کہ اودا شتگاں آ ٹیم با۔ سور در آتا، آئینی سور بھی برتا، نو پدا آخری انچو کرتا کہ ما آئینا چون آئینی نسل کشی کنا، کسا ریزسٹ کرتا، باز بے حیا بیتگاں کہ آیانا قومی نہ غیرت بیتا، نہ شرم و حیا بیتا، ضرور آیاں شتا کمپرومائز کرتا، باقی نہ کرتا، گڑا ایشاں جنا تا جتگاں۔ مرچی ہما سلک بیت کہ نیم نسل نیست۔ ہما منی کلا 1974 آئینی بگوشم، چار یا پنچ مردم بیتا، آ بھی ختم بیتا ایشی۔ آ درا قوم ختم کو ایشی آئیں برتگاں کہ وسائل برتگاں، چی برتگاں۔ ما نوں گوشگاں کہ بلوچ ابورجینیز بیتگاں، آئینی وسائل برتگاں، جندان پدا نسلان ختم کرتا، ریڈ انڈین بیتگاں، دگہ باز قوم بیتگاں کہ بیتگاں۔ گڑا آئینی تا کہ اویرنس نیست، آئینی تا کہ ہما کہ اول پدا گوشتگے، یکی است کانشسنس، دومی انٹیلیجنس۔ یکی تو ہما کہ آ گوشگیں کہ ما وتی کسانیں فائدے کے خاطر ہر چیزی کنی، قومی دولت تا بھی دئیں، بلوچستان بھی دئیں، قوم پرواہ نی، ہر چیز نی، آئی تا مورلٹی نی، آئی تا ایتھکس نی، اصول نی۔ آ کانتی دومی دگہ یکی کہ جد و جہد کنگ ء، قوم ء واسطہ کنگ ء، سرزمین ء واسطہ کنگ ء، پہ مئے خاک ء واسطہ کنگ ء، آ تو کم از کم احساس بکن کہ ایشی ء تو بہ وتی تو انٹیلیجنس پیدا بکن کہ ما انٹیلیجنس کناں، ما چون وتی جیڑیاں کم کناں۔ ریاست قابض لوٹی مئے جیڑہ زیادہ بہ باں، ما بھی ہما ریاست ءِ وڑا بس وتی جیڑیاں زیادہ کناں کناں، قابض ءِ باید ما جنجالاں زیادہ کناں۔ ما گندگا ما وتی جنجالاں سک زیادہ کناں۔ گڑا انی مئے کرا مزنیں چیلنج پیداک اَنت، چونکہ گوادر ءِ حوالے ءَ چہ ما چاراں کہ میسیو چینج ءِ حوالے ءَ کہ دگہ مزنیں پاپولیشن ءِ آبادی آرگ ءُ جمع کنگ ءَ آیاں۔ دومی ریکوڈک ءُ سیندک ایں کہ تو ہمے گپا ئے کہ مئے دیما برگ ءَ ایں۔ نوں گڑا بلوچ آیا بغیر اتحاد ءَ، شما پارلیمنٹرین من گپا نہ، ہما پارٹی کہ آزادی ءِ گپا کنگ ءَ آیاں، بغیر اتحاد ءَ اے وڑیں چیلنجزانی چون مقابلہ کرت کناں، چون آیانی پالیسی چی آں؟ بالکل، تو گوشگ ءَ ات ئے گوں گوادر ءِ حوالے ءَ، بلے گوادر ءِ تہ چا باز مردم گپ کن، گوادر ءِ تہ مارا نوں دو چیلنج، قابض ءَ ہٹ کہ قدرت ءِ نیمگ ءَ چہ دو چیلنج مزنیں پیداک ایں۔ مزنیں مئے مخلوق آئی سرا تجزیہ جنگ ءَ یا جنگ ءَ نہ ایش ایں۔ یکی بیگ ءَ کہ انوں کلائمیٹ چینج یا کہ باز بیگ ءَ یا کہ گلوبل وارمنگ بوگ ءَ گوں، مطلب دنیا باز زیادہ گرم بیگ ءَ، ہمے گلیشیئر کہ است انت یا اے باز زو زو آپ بیگ ءَ گوشگ ءَ دیما ایشی ءَ کہ آپ باں ایشی اثرات ایش باں کہ ہمے کہ ساحلی پٹی کہ است بلوچستان ءِ، ایشی ءَ تا مخلوق ہما جاگہی اندر براں کہ سمندر زیادہ بیاں بی، ہما آبادی کم بیاں بی، آبادی ہم بنگلہ دیش ءَ بھی بوتا، دگہ باز جاگہی بیتا، یک اے بیت کن گوشیں۔ دومی یکے است انت کہ آ تی دنیا ءِ تک ءَ بیگ ءَ گوں انوں ایشی آ آپ ءِ کمی بیگ ءَ گوں ایشی۔ باز انوں تجزیہ جتا کہ تقریباً انوں منا مثال ءَ آپ ءَ گوشوں کہ 99% آپ کہ است انت، آ تو ہما سمندر و آ وڑا ریگن کہ آ یوز بیگ ءَ نہ، ہر کس استعمال نہ کن، 1% دنیا ءِ آپ انوں استعمال بیگ ءَ۔ 1% آپ ءِ تہ آ بھی انڈسٹری ءِ حوالے آ تک ایگریکلچر ءِ حوالے 70 یا 80% اود ءَ ریگ ءَ انگو۔ ہمے ایگریکلچر ءَ چہ ہمے یکے ہیمبرگر یک مردمے وارت، ایشی ءَ 1650 لیٹر آپ استعمال بیگ ءَ۔ تو بجا آدگرانی تو امیجن کچک بیگ ءَ، ایشی زیادہ استعمال بیگ ءَ۔ انو دیما تجزیہ بیتا کہ انو اگہ تو چارے ساؤتھ افریقہ تہ اود ءَ گوشن ڈی ڈے، آپ ءِ واسطہ ہفتگے تہ یک روچے ترا اشتا بیتا کہ تو اودا لین بے ترا آپ رسی ایشی ءَ۔ دیما 20 سالا یا 30 سالا ادا برطانیہ تہ بیتا تحقیق بیتا اور ادگہ بلا بلا ایشانی سائنٹسٹ ایشان تحقیق کرتا 20 سال تک 30 سالا۔ ایشی ءَ کہ برطانیہ لندن دی بی گوں، امریکی ریاست چیزے ہستن گوں، چائنا ریاست گوں گوں، اور ہمے خطے تا ہستن، ایشانی تا آپ بلاں یک بحرانی بی۔ اور ادے باز ہمے سائنٹسٹ گوشن کہ دیمے تقریباً 50 سال، 60 سال بعد آپ دنیا، آپ مانا پٹرول بی، آپ پٹرول بی۔ پٹرول ءِ قیمت و آپ ءِ قیمت یکے بی۔ انسان ہر چیز ءَ زندگ بیت کن، نان نہ بی، گوں یک کچے آ دومی ملا ایشی کہ ذریعہ نان بی، بلے دگہ طریقے رو نانی وا، دگہ چیز کہ گوشت رسی، دگہ سبزی وا، دگہ چیزے وا، یا کہ دگہ پچ کم بی یا دگہ چیزے استعمال کن۔ بلے دو چیزاں انسان زندگ بیت نہ کن، یکے گوات ءَ، گوات ءَ بغیر انسان زندگ بیت کن، یکے آپ ءَ، آپ نہ بی۔ گڑا تو چی گوشے؟ پٹرول کہ بی دنیا ءَ، گڑا یک ڈی ڈے تو بی، مئے تو مخلوق ہنو ریگاں چکا چکا میلا دور یا آپ کارگایاں۔ درا دنیا ءَ تا آپے کہ جنجال بی، تو چی گوشے؟ پنجابی کہ مارا پٹرول ءَ داں، مرچی مئے جند ہمے وسائل ءَ با، مئے درو ساحل ءَ با، مئے درو چیز ءَ با، آ تو ہمے چو سلک نیم ءَ گا، ریڈ انڈین ءَ گا، اور ابورجینز ءَ گا، آ تو خدا اشی دعا لوٹی کہ بس بی ما بلوچ ءَ کشیں۔ دیگر ءَ بیل، ہمے آواران ءَ زلزلہ آتگ اتاں، یا کہ قدرتی آفات آتگ اتاں، یا اے دگہ تربت ءَ آتگ اتاں، بلوچستان ءَ یا دگہ بلٹان جگہ آتگ اتاں۔ پاکستان تو ڈنی مخلوق ءَ را ادا اپیل نہ کنگا انت، مردمان نہ لگن کہ شما بری ہیومانیٹیرین بیسز ءَ ادا شنا سپورٹ کنی، اکا بس وت وتی مدد تا یک پارٹی ءَ کرتا یا دگہ مردمی ءَ کرتا، آ نہ لگن۔ پنجاب یک کسانیں جاگہے کہ ادر دنیا ءَ اپیل کن، درو کائیں دنیا ءَ سپورٹ کن۔ بلوچستان ءَ کجا کلیا کشی گڑا جوان منی جانی چھٹی بس بلوچ ختم بیش۔ منی مقصد ایش انت کہ چیلنج باز زیادہ دیما بیگ آیاں، جنجال بھی باز دیما بیگ۔ آئی واسطہ باید ما مئے تہ کانشسنس بھی بی اور انٹیلیجنس بھی بی کہ ما چون وتی مسئلہ اور جنجالاں کم کناں اور وتی بلوچ ایشو ءَ یک انٹرنیشنل ایشو کناں۔ ما تنکہ وتی بلوچ، ما ایشی تہ مصدق کنفرم کشگاں، منی جند یقین انت کہ ما تنکہ بلوچ مسئلہ ءَ را موومنٹ حوالے ءَ امریکہ ءِ مسئلہ نہ کو، برطانیہ ءِ مسئلہ نہ کو، یورپ ءِ مسئلہ نہ کو، خلیج ءِ مسئلہ نہ کو، بلوچ ءِ ما مسئلہ حل کرت نہ کناں، بلوچ ءِ جدوجہد کامیاب بیت نہ کناں، وڑا ایش۔ جی سنگتاں، چونکہ پیسر ما گپا اتاں کہ بلوچ مسئلہ یا کہ بلوچ جیڑہ پرچہ انٹرنیشنل بوگ ءَ نہ ایں۔ گڑا ہمے درگت ءَ پدا ہمے جست ءَ من سیاسی رنگ ءَ چو مارا پسو دے، مئے چاروکاں سرپد کن کہ کامیابیں تحریک ءِ چلائینگ ءِ ہاترا ہما لوازمات یا ہما سنگ و پارسنگ یا ہما ضرورت چی انت کہ یک تحریک ءَ را کامیاب کن؟ اور کجام تحریک دنیا ءِ تہ کہ بازیں تحریک بوتگ، ناکام بوتگ، تاملانی مثال نزیک ترین کہ تو زورے، یا چی موومنٹ بوتگ کہ آ پدا وت چیزے وھد ءَ چلتگ، پدا بند بوتگ، گار بوتگ۔ کامیابیں تحریک ءِ نی ہما فارمولہ چی آں اور تحریکانی ناکام بوگ ءِ سبب چی آں؟ منی ذاتی رائے۔